Bonsoir à tous, Hayam Abbas, Younes Meghri et Ahmed Boulen sont à l'affiche ce soir dans Ali, Rabia et les autres. Ali, Rabia et les autres sortent de chronique de toute une époque. Film réalisé par Ahmed Boulen, c'était son tout premier long métrage en 2000. Ahmed Boulen, que nous connaissons, enfant terrible du cinéma marocain, sorte d'électron libre, fantaisiste, artiste, talentueux. Avec ce premier film sorti en 2000, qui avait d'ailleurs été multiprimé, notamment au Festival international du film de Marrakech, il avait d'abord commencé par dresser le portrait de sa génération, celle des années 70. Une génération, comme il a décrit dans le film, entre ce qu'on appelle aujourd'hui les années de plomb et le mouvement hippie qui était ici au Maroc comme dans le reste du monde. Ce film a été quelque peu boudé, pour ne pas dire censuré, à sa sortie, pour ensuite et maintenant devenir culte par son traitement, par son franc-parler. Voici tout de suite Ali, Rabia et les autres. À plus tard. Ce programme comporte des scènes susceptibles de heurter les jeunes téléspectateurs de moins de 12 ans. هذا البرنامج يتضمن مشاهد قد لا تلائم الجمهور الناشئ. لا ينصح تتبعه من طرف الأطفال أقل من 16 سنة. تعملك راسك كاين الفوضى في البلاد تعمل اللي قالك عقلك سياسات فرق مناشير شي كبار هذا قول فين مخبيهم يلا اطلق عند علي علي شكون هو علي واحد صاحبي كنت مع عنده مره وفين كيسكن هاد صاحبك علي؟ السطح كتفلى علينا ياك اسمه ولا عنوان ديالو؟ سميتو علي علي سالم ساكن في درب خيار 99 هو الشيف ديالكم ها؟ chef de parti politique, le dit le ministre. On va être armé pour l'été. Peut-être qu'il fait du monde calme. Arrête, tu n'as jamais rien compris à ça. C'est pour ça qu'il t'a enviré du lycée d'ailleurs. Qu'est-ce que tu as fait? Parce que je sais déjà que je ne suis pas le plus grand. C'est le temps que j'ai fait. C'est le temps que j'ai fait. Quoi? Vous faites manipuler par les politiciens, c'est tout. La quoi ne va pas dire, non.
سمينا. موسى اسمع، انتم غادي تبقوا هنا حاضرين، احنا غادي نطلعوا نشوفوا. يلا اللي كنسال ماشي انت. كاين ناس مع الدار تحت، عيط عليك. يلا اطلق، قول لي صاحبك بغاك. بلاش بلاش، ملي ترجع البس حوايجك على خاطرك. ها رد بالك، عندك مشي يقول لك راسك شي حاجه. الرقم ديالك 559. سميتك شهيد الكوكي. الرقم ديالك 930. بارك الله. على سلامتكم. الله يسلمكم. Thank you.
علاش متراك بشاد غادي نشد الكار ونمشي في حالي وانت والله ما عرفت ما بقى عندي حد يمكن نمشي عند هذيك السيده المرثاه كتجي تشوفني مره مره سادتك مع الخرجه مع الدخله نشوفك ساعة خير ان شاء الله كتسول ها تبقى حنا بقاسكن هنا ملي ماتت المرحومه غزاله واش من دار ولكن خساره فيها الفيران واحد من الوراثه مشى للخارج ايوا حتى يقولوا في الحبس وفي الثينة للي ايه هاي طيح انت احد رمال الشيء بونو توروت ماي فريند بنتي جميلة مرحبا بك هاجي نصاوب لك كاس داتاي شحال عندها من عام ما بقى لها غير الزواج تخلقات 6 شهور من بعد ما دخلتي للحبس يلاه بعد ما مات امك بشويه كتقرا في الكليه كنخسر عليها الزباب الفلوس انت ما علمتينيش باللي غادي يطلقوك قبل الوقت يلا قالوها لي ما عادوا اللي عفوا عليهم الوقت كيطير ماشي في الحبس كل نهار كان كيدوز كيعيطوا لي بالنمره كل نهار بلا سميه في الاخر درت بلي الحساب ومبقاش عليك كتعرف بعدا انت بقيتي كيف نهما مع عبد الله مسكين كيقطع القلب
والدراري كيشطبوا به الارض. عبد الله ياك ما هو اللي ايه هو اللي شفتي قبيله ملي حليت الباب. مامان جو في لي فار دارينا. سيره بنتي وما تعطليش. مسكين عبد الله شنو قالوا؟ من بعد ما تشديتي ما بقاش كيحبس من الكمايه وشرب الكحول. شهر من بعد قال لمو تعطيه باش يشري الحشيش. مو ما كان عندها ما تعطيه وهو ينوض لها الضيحه. هرس لها القفريه العجينه على راسه خرج وبدا كيسب الدايز والراجع. والاخرين شكون الاخرين؟ تريس وحميد. حميد هذاك قصه اخرى. كانت عارف على شي بنت وحملها وباش ما يدخلش للحبس تزوج بها. اش كيدير دابا؟ عنده ستاد الاولاد وبنت كيودن في الجامع كيشري الكونتروبوند من تطوان يقلب فيه البيع ودورها اصلا. ودريس عندك شي اخبار عليه؟ علاه ما كنتش كنعاود لك عليه ملي كنت كنجي عندك للحبس. ها ولا نسيتي؟ ما نكذبش عليك في ديك الوقيته كنت كنفكر غير في راسي. اسيدي ادريس عفاو عليه من بعد 5 سنين ولقى الخدمه. 6 شهور من بعد رحلو ومن بعد ما عاود سمعنا عليه. هيك معي خاصك ترتاح شويه. Ali, il est très gentil, il aime beaucoup les hippies, comme vous. Lui aussi, il est hippie, mais malheureusement marocain. Wonderful. It sounds good. You know, c'est une belle fridge sur la terrasse. Fridge? Qu'est-ce que c'est? Fridge in English. Petite maison sur la terrasse. Le jour. L'anglais a parlé. Tiens, si tu fumes un joint, c'est comme deux. C'est la paradis total. C'est là. Allez! Si tu smoke ça, la tête. من دبرتي عليه هادو صاحبي؟ ولقيتهم تالفين كيقلبوا على شوطين. طلع طلع راه الباب مفتوح. كما ويلكم. <تصفيق
Ah, ah, John, you know how she's coming from what? Ah, man, she's coming from Kiev. You bring some Kiev, you bring, tough, tough, tough. Good Moroccan quality hashish. Bien sûr. Number one. Ah, المعقول. Ah. Ah. Eat. Mange, mange. L'œil du mouton. Ah. Merci, Abdou. Je ne mange pas la viande. Non, on mange tout dans le mouton. La viande, la tête, les pieds, même les estomacs. Ah. Non, John, je ne suis pas d'accord. Tu sais, Marx, il avait parfaitement raison avec son histoire de lutte des classes. Pour lui, l'homme est l'être suprême de l'homme. Et là, je suis tout à fait d'accord avec lui. Surtout quand il dit à propos de la religion, c'est l'opium du peuple. C'est l'opium. Common, common. I like this woman. Amical, mais ça m'intéresse pas, ce genre de philosophie. Moi, dans la vie, ce que j'aime, c'est Pink Floyd, les tripes, l'amour et les shit. To have my passport and go to Europe. Then you can come and visit me. Is Europe beautiful like it? I prefer Morocco. Do you love me? No. I like you. And your husband? My husband? John is my friend. Do you love him? No. I like him. In the mirror I can barely see the traces of the dreamlike day we wiped the time away. While at the sink I dream of when we both were younger, with no ties, no wedding babies to be fed. Our life revolves like sun and moon together. Like a bird with open wings, like a bird traveling through the lands of white clouds like feather. Like a bird traveling through the lands of white clouds like. Like a feather. Jia, حنا شنو نديرو هاد العشية؟ لازمني تنزل. وخصنا تقدم. شد ما حيم عليهم. دريس، يلا معنا. لا لا سير وغد نسال هاد الكتاب. أنا ما عندي العقل. ويلا زيد زيد. يلا أنا فوق. يلا أنا فوق. Est-ce que vous allez comme ça? On va faire des courses et on reviendra très vite. N'achetez pas la tête de mouton. Ce soir, je mange que des tomates et du pain. N'oublie pas de m'acheter des cigarettes. Je te paierai après. Ah, action.
عندي خرجي عليا خرجي عليا يا عم الله خرجي عليا. Tu n'oses pas un peu plus? Je veux bien aller. But I have to go home. Ça fait trois mois que je suis partie de chez moi. Toi, tu viens chez moi? Mais c'est impossible. Je n'ai pas de passeport. Tu en demandes un? Tu as le temps? Moi, je ne travaille pas et je ne suis pas riche. Pourquoi? C'est comme ça. Demain, Abdullah et moi, on va vous accompagner à un train. À moitié du chemin. C'est super. On va vous quitter là-bas et on ira peut-être au nord acheter du shit. Vous avez de la chance. Bon voyage. On va devoir se quitter maintenant. On se reverra un jour. Je suis venu de Rome à Algeciras sans problème. Combat de Pacha.
les gens sensibilisés, éduqués. J'arrive à Tanger, les problèmes commencent. Fouille par-ci, fouille par-là. Des bakchiches par-ci, bakchiches par-là. Arona, mais la courte de la ville. الخطاب داخل إلى مدينة القناطرة. قناطرة المدينة. قناطرة المدينة. سبيني سيدي. أحنا جايين. هاو سيدي الباسبور. ديريك سمع العامل. شكرا سيدي العامل. الله يتصل شفتي؟ صحة الله ساسا غوز؟ ديرك البريكة ديال الفاكانسي بقش عوالو عمي خريك انت كي درتي ليه؟ سحور واحد مسخوط ديال دريس فيه شادة بعدا دريس هكا يقرا الكتوبة غيولي انفلاطو Chère Fiona, je viens enfin d'avoir mon passeport dont j'ai tellement rêvé. Maintenant, je suis libre de voyager, j'espère pour toujours. Il ne me reste plus qu'à trouver de l'argent. Je pense toujours à toi et au bon moment que nous avons passé ensemble. J'espère que toi non plus tu n'as pas oublié. J'attends impatiemment le jour d'avoir de l'argent pour te retrouver. Ici, tout le monde va bien et te passe le bonjour. À John aussi, si tu le vois. Enfin, je te laisse et j'espère que tu m'écriras bientôt. J'attends ta lettre vite. Je t'embrasse. جميلة ماشي هنا؟ مشات للكلية بنت قافزة ما عمرها دوبلات الله يكمل عليها ما عمرك قلتي لي شكون هو با هذيك بنتي ما بغياش نتكلم في هذا الموضوع كل ما كتعرف ان باها مات شنو غادي دير اليوم؟ نمشي شويه للمدينه نبدل الجو ونتمشى بلا كارتين من مورايا ياك ما خاصك شي حاجه ديال الفلوس انا ما يحتاجش جمعت شويه الفلوس في العوام باش نقضي وانت ما خاصك والو السلام عليكم بعض الله بس اهلا بولد علي سجين باربي لاباس الحمد لله الا خلوك كاين شي مال قديم ايوا صبات عيب القعد راك شوف تكمي شي سبسي ولا عفا الله يلا سيدي هادي شحال بيني وبينك عمر له بابا ادريس انا ديال بابا قطيب الله يرحمه باتو خلا يرات الشفره باش كيقص الكيف يا انت كي داير مع الدنيا الحبس حسن منا على كما كيقولوا دابا الحبس مابقاش كيف كان مع حقوق الانسان
ولا كل واحد في الشامبرا ديالو ولا غير كيكذبوا على محل ما كاين محسن الحريه بعضو. وانت كيدير مع شي صناعه؟ اش من صناعه؟ ما بقى لا صباط لا بلاغي، كاين غير السبرديلات هناك ب 24000 ريال وفي الكونترباند. الميزانيه ديال 1960 ديال البلاغي ولا كاين بشي شهور واحد. ما كانش الصياده الحوتكم خيك مات. إذن باقي مبليد صياده بعضو. ها معلوم، الكيلة حفات حفات، عمل قصبة ورجع حوات. Thank you.
رجال اجيو لهنا اسكت لمخ لا نديرك في ربعة الخبز اسكت القرعة طارت البومبا تعطل بزاف قول ما غاديش نساينوه فين غادي يكون في هاد الساعه مع اصحابه اللي شحال هادي ما شاف شنو زعما غادي يبقى معانا على الاقل واحد شويه حتى الا بغى يمشي فين بغيت يمشي ما عنده كنتي قلتي لي راه علي كان صاحبه كنت قبك بالحياه كان ما يخليه يمشي لين ومن بعد ما مات بابا بقى تيجي لعندك هو وصحابه كانوا كيجيو يسولوا فيا مره مره حتى شدوه في الحبس
وعلاش ما تزوجيش بيه؟ كل بركه من الفلسفه. شحال تمنيت نشوفه ونسمع صوته ونوض في الصباح نوجد له الفطور. شوفها بنتي، تصور ما كيقولوا والو. كان يمكن ما تفكريش هكذا لو كان عرفتي. يمكن، ولكن على الاقل كنت نحس به وما نبقاش في الشك. الله عالم شحال حاولت نحيد هاد الشك، ولكن ماشي سهل عليا نكون انا هي امك وباك في نفس الوقت. شفتو ما عقلتوش تقول كان كيعيني نخرج من الحبس باش يموت. ودي ما شتينا شحال اللي عشنا مع هاد الفترة كاملة. النهار اللي دخلتي للحبس النهار اللي خرجتي منه عينا ما نصحو فيه ونهضرو معاه. تاع الله يهديك بقى على داك البلا ديال الحشيش تخرج. إنا لله وإنا إليه راجعون. الله يرحمو مسكين. عمرو ما ظلم شي حد. حصل غندخل نودي. دخل تصلي معانا. لا لا غير فينا هاد المرة. المرة الجاية إن شاء الله. وفين غادي دابا إن شاء الله؟ هادي عند ربيعة، كان سكون عندها ربيعة؟ الله يهدي ديك المرة. حاسو كيما اتفقنا دوز عندي إن شاء الله غدا. إن شاء الله. مع السلامة. لا إله إلا الله. أنت هنا؟ عاد كي وصلت تلاقيت مع حميد في المقابر، عاد كي تفرحنا. جميلة ماشي هنا؟ في الكلية مع السبعة غادي تجي. حميد لاباس عليه؟ كيف ديما عرض عليا غدا غادي نمشي عندو للدار. مسكين عبد الله على موتى مات الله يستر. بالحق حسن له داه ربي وهن دارهم. ما عمرني ظنيت غادي يسالي هكذا. حتى انت الا كنتي كدوز حياتك في هذاك البرج غادي تسالي بحالو. شريت قريعه باش نفرح براسي، شنو هي المشكله؟ كنتي تفرح براسك معانا صايناك الليل كامل. وجميله لقات غرادها وبدات كتسولني على الكبيره والصغيره. وفاش سولتك؟ واش بصح كنتي صاحب باها بحال خاه؟ وانا كيف العاده كنعاود لها على باها الحوات اللي مات في البحر وعلى الايام اللي دوزتو. الايام اللي دوزنا شكون فينا باها؟ قلت لك باللي هي بنتي وانا امها، واللي فات ما كاين لاش نجبدوه.
واش اخربا تعرف؟ عرفتي شنو قالت لي؟ علاش لي ما نتزوجش بيك؟ وباش جاوبتيها؟ واش بغيتي نقول لها؟ أمينة طيب بنتي شوف عافاك شكون اللي كاين. صباح الخير أمينة. كاين راجلك؟ با شكون أنت؟ قولي لي حالي. أقولي له يدخل. السلام عليكم. اهلا. السلام ورحمه الله تعالى وبركاته. حميد لاباس؟ كيدير هذا الراجل؟ لاباس عليك. الله يبارك. تفضل. امينه صباح الخير. ذاتي الله يبارك فيك. مرحبا سيدي. الله يبارك فيك. ايوا سيدي مرحبا. بنت كبيره تبارك الله. عندها 18 عام. وهي كبيره عندي في الدار. شحال عندك من دري؟ عندي 6. تبارك الله. الله يحفظهم ويقوي الايمان في قلوبهم. امين. دراري نعمة من عند الله. كل واحد كيجيب رزقه. المال والبنون. زينة الحياة الدنيا. والباقيات الصالحات خير عند ربك وأبقى. ولكن أنت يا أخي يا علي بقيتي كما كنتي، ما تبدلتيش كاع. ولكن زمان صعب. وخصك أنت إن شاء الله تزوج ودير الدار. الحمد لله خرجتي بسلامة. شتك مازال محتفظ بالقيطارة؟ هي اللي ما قدرتش نتفرق عليها. نتفكرك بها أنت دريس عبد الله. الله يرحمه ويوسع عليه. الله يرحمه مسكين. تفكر بها ايام زمان. ايام زمان كان صوتك زوين. مازال متذكر شي حاجه. واش باغي ترجعنا لايام هاد الجاهليه؟ الله يخليك الا ما ترجعنا شي حاجه. واخا سيدي بالحق توعدني ان شاء الله تمشي معايا للجامع. ان شاء الله. Like a prisoner dreaming about freedom, wishing hardly to be beyond walls, out of time and out of space, like a bird with open wings, like a bird travel through the land of white clouds, light like a feather, whisper like an angel, whisper in his ears, whisper of mother's love, whisper of the warm touch of sensual forbidden love. با اتي like a prisoner dreaming about freedom, wishing hardly
to be beyond walls, out of time and out of space, like a bird with open wings, like a bird to travel through the lands of white clouds, light like a feather, whisper like an angel, whisper in his ears, whisper of mother's love, whisper of the one touch of sensual forbidden love. Bon, été. ما عمرك ما دويتي لي على با. كنظن بلي امك عاودت كل شيء. بغيت نسمع منك انت. اش بغيتي نقولك؟ بغيت نعرف كيف كانت علاقتكم وكي كانت حياتكم في ذاك الوقت. با كان كيبغي البحر، كان هو حياته، كان ديما غايب وكيدوش لا يا في البحر وطويال، وملي كان كيرجع كان كيجي مع الحوت كارو امريكان ويسكي كونتربوند. حنا كنا مساكنين مع النوبل، سيتي لا كراند فيت. كان تيبغي ماما، كان كيموت عليها وهي كانت كتحمق عليه. ما عرفش واش ربيعة عاودت لك ولا لا. واحد النهار بات له حراسها من السطح ملي والديها بغاو يفارقوها معاه. لا ما عمرها ما عاودت لي هادشي. لكن من بعد ما لقاو حل الا يزوجوها. كيف كان العرس؟ عظمة، هما كل حضرات. باقي كنتذكر كنا كلينا كسكسو بالحوت بحال التوانسة. علاش ما كانش مزيان؟ بالعكس، غير هو ما كانش عنده باش يشري اللحم، قال مع راسو اجي نديرو كسكسو بالحوت. وجا الجوق ديال الدرب، كنا مسميين عليه جوق السبرديلة. علاش سميتوه بحال هكذا؟ كانوا شوية حشلافة، الحق بزاف منهم راهم اليوم في الإذاعة. شو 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 بنت حرام. شكون أنا؟ سي تري بون، سي تري بون. عاين شوية حتى نساليو ناكلو كاملين. عينا ما نساينو، تنموتو بالجوع نهار كامل وحنا في البحر. أنا غادي ناكل ونمشي نعس، نبدا خصني نوض الفجر ونرجع للبحر. صافي وليتي صياد. معلوم اللي ما صيد على رزقو ما ياكلش الخبز، ويلا حفات حفات دير قصبة ولا حوات. ما تتعرفش هادي، إلا كثر الصيادة هز قطبسك وسير. إيوا في نهار تعلمتي قوا في الصيادة. عرفتي شنو؟ غادي نشري قصبة ونبدا نصيد السبت والحد. بعدا الا ما جابهاش الله في الكليه نعرف ندبر على راسي. الله ينجيك تتولي صياده. راه المره لاله ولات تسوق التران. صبحوا على خير. مالك عاوتاني؟ كمل عشاتك بعدا. ما بقى فيا ما ناكل.
عود الناس لقينا عندك بحالك بحال باك. ماله ياك لبس؟ ما نعرف لبابها. ياك ما قلتي لها عاوتاني شي حاجه اليوم؟ انا ما قلت لها والو، سولتني على باها و... ايوا باش جاوبتيها؟ با كان كيبغي البحر، كان هو حياته، كان ديما غايب وكيدوش لا ايام في البحر ولا طوياخ، وملي كان كيرجع كان كيجي مع الحوت، كارو امريكان، ويسكي كونتربوند. حنا كنا مساكنين ما عندنا والو، سيتي لا كروند فيت. سمعني مزيان ما تعاودش تكلم مع بنتي في هذا الموضوع، ما عمرك جبت ليها باها. علاش البنت ما عندهاش الحق تعرف شكون هو باها؟ هاد الشيء ما كيهمكش، ماشي شغلك. انا بنفسي بغيت نعرف شكون هذا، مش ماشي انا. ماشي شكون يكون؟ حميد، دريس، عبد الله. ما انت ما الاخرين. اذا كتعرفي شكون هو؟ هذاك شغلي. شغل جميله حتى هي. وشغلي حتى انا ملي عارفه شكون هو. ضروري بغيتي تعرف. إيه؟ خفتك ما تقدرش تقبل الحقيقه. علاش ما كتعرفينيش بلي راجل؟ راجل؟ كون كنتي تكون راجل بصح كنتي تكون انت هو با. ولكن انت بغيتي فيونا اللي مشات البلاد وانت مشيتي للحبس. ايه انا بغيت فيونا، وانتي شكون بغيتي؟ زعما بغيتي تعرف كل شيء. انا بغيت جون. جون كيف كانت سمع؟ كتقولي لها بوجهك عمر معلوم انا في داري سال بوفيات. باش نربي بنتي ونقريها ونخرج من داري ارجع على البرج. دوزتي الليل هنا؟ كتعجبك هاد البلاصة؟ كتفكرني في ايام الصغر وايام الشباب. حتى انا كنت كنتمنى تكون عندي شي حاجة ما نحكي على الماضي. بالحق ما عنديش تبا بحال الناس. ماشي حيت ما عرفتيش باباك راه ما عندكش. باك كان ديما غايب ومات وما شفتيش. صافي بركه انت ولا من هذا البخ. انا ما كنرضعش في صباعي باش نتيق بالخرافه ديال با الحوات اللي ما عمره ما كان. سمعت كل شيء البارح. شوفي الله يخليك انا ما عندي ما ندير بهاد الهضره كلها. بركه بركه من الكذوب، بركه من الكذوب. عيطي ما تكذبوا عليا. اغير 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 أمك تكرسات بزاف. إحنا كنا مسؤولين وأنا هو المسؤول. حب، حشيش، سياسة، شي كله غير الخوف. يمكن أنتم كاملين مسؤولين، أنا هي نتيجة أخطائكم، ولكن كنسمح لكم كاملين. عرفتكم كتكتبوا عليا الوصلات. كنحس بالسوال اللي ما عمرو كان عندي. شنو غادي دير؟ نرجع نسيد. غادي تجي للدار هاد العشية؟ مكاش نعود تقول راك تسيبك تكلمتي وشوف الصباح
علي واش كتفكرت قديمة بوحدك ما يتيش ما قداتكش باش العام ديال الحبس دوي غادي تجي فلاش ليا برومي غادي نمشي كلاها السلام عليك وعليكم السلام هذاك شو 300 300 تاش 300 درهم 150 لا 300 هاك 200 يلا طلق اش قلتي يلا غير خدي فار زيد زيد شي جويجات اخرين الله يخليك شنو شي جويجات عطيه شي جويجات هاك الله يعاونك الله يبارك فيك ماشي هو هذا سنين عشرين عام فينك صاحبي بدا نشرب خليك تقرا عندي واحد اخرى مكان يلا معايا يلا غافر فيك Oui, écoute, j'arrive avec un ami d'enfance que j'ai pas vu depuis 20 ans. Oui, on arrive. Tu peux nous préparer un petit quelque chose, s'il te plaît? Merci. À tout à l'heure. C'est ma femme. C'est ce petit gadget, ça te rend des services merveilleux. Les services seront bien, tu m'as gagné aussi.
مرحبا بسالي. تفضل. تفضل. مرحبا، نهار كبير هذا. بونسوار ما شيري. C'est vrai que ce monsieur est mon nom? Come on, sir. It's time to go to bed now. Mais pourquoi il ne vient pas plus souvent chez nous? Parce qu'il était en Amérique. Monsieur, vous préférez quoi? L'Amérique ou le Maroc? Ben, c'est la même chose. Là-bas aussi, il y a des petits téléphones comme celui de ton papa. Ok, Sarah, kiss your father and your uncle good night. It's time to go to bed. Yalla. C'est pas grave. Ah, les enfants, c'est adorable. Mais dis-moi, tu as amélioré ton français, toi? Oui, j'ai continué à lire des romans policiers comme avant. La lecture est restée ma passion. Et puis, tu sais, Anton, on a tellement de temps. Allez, on va se mettre un peu de musique. Et on va attaquer toutes ces bouteilles pour être en retour. Avec ou sans glaçon? Hanni, comment ça s'appelle, c'est belle aussi. حماق ديال الشباب وين داك عبد الله كان عفريت في هادشي عبد الله مات كيفاش امتى هادي عشريه ولا كلوشار ومات في الزباله بالمقابر مسكين خصني نمشي نشوف عائلته ونيت شحال هادي ما هبط المدينه الشغال والمشاكل الوقت صعب. Allez, oublions les misères du monde. On va boire et on va parler des bons souvenirs. Santé. Amel, Amel, ça. Où est-ce qu'il se friche? Ceci dit, tu me parais en bonne forme. Tu n'as pratiquement pas changé, par quelques petits poils blancs. J'ai été conservé dans un congélateur. Mon ventre. Et en plus, tu n'as pas perdu ton humour. Bah sinon, tu crèves. Ouais. 20 ans. On dirait que c'était hier. Non. Ça fait 20 ans. Regarde toutes ces choses qui ont été créées. Alors que je ne savais même pas qu'elles pouvaient exister. Ouais. Et tu sais ce que c'est que la tôle? Tu as raison. Moi, j'ai passé 5 ans. Mais maintenant, je pourrais dire que c'était une bonne expérience. On apprend beaucoup en prison. Tu te rappelles quand on allait au cinéma voir des films américains? Moi, ce que j'aimais le plus, c'était quand on le montrait New York. On se fumait un pétard et on rêvait. Où tu vas en venir? Quand j'ai entendu le coup de feu qui a tué le policier, toutes ces images de l'Amérique se sont bousculées dans ma tête. À ce moment-là, j'ai compris que je ne verrai jamais l'Amérique. Ni d'en bas, ni d'en haut. Par contre, toi, je sais que tu penses du mal de moi. Et tout ce qui t'est arrivé était à cause de moi. En fait, c'est pas vrai. Mais pourquoi m'avoir dénoncé, moi? La vérité, il n'y a que Dieu qui la connaît. Et je te jure sur la tête de mon enfant que ce que je vais te raconter, c'est la pure vérité. Nous étions victimes des circonstances.
d'une certaine époque de l'histoire. Tu pouvais pas attendre que je me casse en Europe. Il voulait une adresse, il voulait un nom, il voulait un chef. Tout s'est embrouillé dans ma tête. Je savais plus quoi dire. Et tu étais un chef. Nous étions jeunes. Le pouvoir était beaucoup plus grand que nous. C'est vrai ce que tu disais à propos des manipulations politiques. C'est vrai, tu payais pas de mine, mais tu étais un vrai visionnaire. Maintenant, le passé est passé. Nous sommes des enfants d'aujourd'hui. Peut-être pour toi, mais pour moi, hier ou aujourd'hui, c'est la même chose. Oui, vous êtes le coup. Allez, je suis même. كدير كان سيد سيد كان سيد الحوت مزيان اذا بغيتي تبدل حرفه انا موجود ما بغيتي لا بارك الله فيك حتى السيد راه حرفه لا تحسب انا اللي غنبدا نجي نسيب معاك انت نمتي تعوم بعدا فين ساكن عند ربيعة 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 لا محيتي حتى التاريخ لا ودي مازال عاقل عليها اش كدير دابا لاباس عليها عندها بنتي 20 عام كنت تقرا في الكلية هذه العشرة ونص هو مازال ما جا إلا قال لك غادي يجي غادي يجي ما كتعرفيهش ديما معطل ما كنتيش تقصحي عليه بحال هكذاك حشو مالك هو اللي وصلني لديك الحاله وزيد ما خصوش يبدا يحكم بحال اللي هو مول الدار راجل بحال هذاك الا عطيتيه يدك ياخذ لك دراعك انت اللي جرحتيه ملي قلتي له شكون هو با اللي ما عرفتوش بصح با ولا غير الكذوب ايوا لا راه بصح وباش عرفتيها وانت خرجتي معاهم كاملين وليتي ما كتحشميش بالحق ما كاين مشكل انتي دابا كبيره وقاريه ولكن مازال جاهله بزاف د الحوايج وغادي نقولها لك بالفرنساويه اللي كتفهمي مامان سي سور بابا بوتيتر هادشي فهمناه دابا خصنا نوضو نقلبوا عليه فين بغيتي نمشيو نقلبوا عليه في البرج في الكوميساريه في زورجونس نوضي لبسي جلابتك اسمح لي خصني نمشي بلاتي يا صاحبي لا شاوزت لا غير اسمح لي خصني ولا بدا ما نمشي اصبر نوصلك راه ما يحتاجش توحشتني تمشي على رجلي ميرسي بو بو تهلا في راسك سيدي كنشكرك على هذه المعلومات يا يعني انتم كتشوفوا على عينكم عيط لجميع لي زيرجونس ومقاطعات ما كاين له اثر ما شفتوش صحابو المحل اللي موالف كيمشي لهم مشينا لهم ايوا على القبل بقات غير حاجه وحده من الواد لهيه يعني الرباط شكرا سيدي ما كاين مشكل ما تنساش تسلم لي على مليكه مبلغ لا ما
C'était Younes Meghouri, la très grande Hayam Abbas, et bien sûr Ahmed Boulen, le trublion, le cinéaste hors norme, avec son premier film, Ali Rabia et les autres, la semaine prochaine. Mesdames, messieurs, je vous retrouve avec un autre important du cinéma marocain, c'est de Mohamed. Merci d'être fidèle à vous. Je vous retrouve bien sûr prochain. À la même heure. D'ici là, portez-vous bien et prenez soin de vous. Au revoir.